السلام علیکم ویورز، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خوش ہو؟ اڄ ݙینہہ دا جیڑھا ہے ساݙا ولاگ شروع تھیندا پئے، کیونکہ ݙو ترے ݙینہوار جیڑھا ساݙے ولاگ رات دے اندر رہ ڳئے۔ اڄ جیڑھا نا اساں ݙینہہ دا شروع کرݨ، بس ویندے پیوں منان ٹاؤن۔ اتھاں جیڑھا نا ارادہ ہے کہ ونڄ تے بیڈمنٹن ہی کھیݙسوں، اوندے علاوہ چھوٹا بھتیجا نال ہے، اوکوں وی جیڑھا تھوڑا گھمیسوں پھریسوں۔ تے اے میں آیا کھڑا گھر دی بیک سائیڈ توں، اے بیک سائیڈ ساݙے جیڑھا کھیت ہن۔ ملک صاحب جیڑھے نا ماشاءاللہ پنجی چھکی کھڑے ہن۔ ملک صاحب یار زبردست لڳدا پئے ہے۔ اساں ہݨ نکلدے پیوں، رضوان دو ویندے پیوں، رضوان کولوں اساں بیڈمنٹن چاوݨی ہے، اوندے بعد اڳوں انشاءاللہ نکلسوں۔ پنجی دی سواری زبردست۔ السلام علیکم، کیا حال ہے؟ رضوان صاحب آ چکے ہن، اساں انہاں کول بیڈمنٹن کھیݙݨ۔ یار نال ملو ہا۔ یار اصل پتہ ہے کیا، ہݨ انس کائنی، ہݨ اے نہیں ٹردا نال ساݙے۔ ڳالھ او نہیں، ڳالھ او نہیں، اصل وچ گھر دوستو، آئے ہوئے ہیں اپنے دوست رضوان صاحب کے پاس۔ گھر کوئی کائنی۔ اور یہاں سے ہم نے بیڈمنٹن اساں چا گھدے۔ انشاءاللہ چلو نیکسٹ، چلو نیکسٹ انشاءاللہ۔ بیڈمنٹن چا گھدی؟ چا گھدے۔ اوکے۔ ہݨ نکلدے پیوں۔ اسی روڈ پہ ہم گزرے تھے۔ ایں روڈ توں اساں گزرے ہاسے رات دا۔ اڄ جیڑھا ہے نا، رات دا منظر ݙیکھو تے ہݨ ݙینہہ دا منظر ݙیکھو۔ یار، بڑی کمال سوسائٹی ہے۔ اے اتھوں دا پارک ہے، ویسے چھوٹا جیہا جیڑھا ہے علاقے والے کوں ہی فیس والے کوں ݙتا ہوا ہے۔ ہݨ تاں سردیاں ہن، صاف ظاہر ہے ہر چیز ختم ہے، لیکن بڑا پیارا رہندی ہے۔ جیڑھے ٹائم ایندے وچ ہریالی ہے نا، ہݨ ماشاءاللہ ہریالی ہے، لیکن اتنا کائنی۔ ویورز، اساں المنان گارڈن پہنچے سے تے ہݨ جیڑھا ہے نا کجھ ٹر پھر گھنوں تے اوندے بعد انشاءاللہ بیڈمنٹن کھیݙسوں۔ ویسے ݙینہہ دا جیڑھا منظر او تہاکوں ݙکھا ݙیوں سوسائٹی کوں ݙینہہ دا۔ اتنا دور تک کیسے ویندے پئے؟ ویسے کافی وسیع ہے سوسائٹی ہے۔ ماشاءاللہ ساݙے علاقے والے جیڑھے نا، ٻیا تاں کجھ نہ، اتھے تصویراں بݨاوݨ ضرور آندن۔ خالی ہو گئے ہیں، وہ جا رہے ہیں۔ ماشاءاللہ اساکوں اتھاں بھائی ہوݨی ملین، ہک ݙو بھائی کھڑے ہن اتھیں، اساݙے سرائیکی بھرا ہن۔ تے ماشاءاللہ اساکوں انہیں ݙو ترے سبسکرائبر ہی ݙے ݙتن۔ یار مہربانی کیتی کرو، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کیتا کرو، لائک کیتا کرو، شیئر کیتا کرو۔ شہیر، کیا کھیل رہے ہو؟ یہ کیا ہے؟ یہ کیا ہے یہ؟ ہیں؟ نہیں بتاؤں گا۔ یہ کیا ہے؟ بتاؤ تو سہی۔ نہیں بتاؤں گا۔ کیوں نہیں بتاؤ گے؟ نہیں بتاؤں گا تو نہیں بتاؤں گا۔ اے میݙا چھوٹا بھتیجا ہے نا، اے ہیندا بیٹا ہے۔ پیو پتر کول ودھدے، پتر پیو کول ودھدے۔ ساݙے کارنامے نے۔ کھول، کھول، کھول یار، کھول یار، جلدی چا یار، جلدی چا، جلدی چا۔ بھڄ، ہݨ بھڄ۔ یار، نہیں کھڑݨ ݙیندا۔ ایݙے، ایݙے آ۔ کھیݙ گھنوں، ولاگ ہی بݨا گھنوں، ولا انشاءاللہ نبڑسوں۔ ملک صاحب موبائل اپݨا رکھ ݙتے، لیکن میں چا تے کھڑساں۔ ڄل ملک۔ پہلا آؤٹ۔ یار نہیں، میں اپݨے ویورز کوں ݙکھاوݨا چاہندا۔ یار، اتنی چھوٹی چھوٹی شاٹ نہ مار نا۔ کڑک من میکوں جتی لاوݨ ݙے۔ ٹھڈا ٹھڈا۔ چل۔ نہیں کھیݙیندا۔ تھک پیوں۔ اوئے ہوئے، آ تے ٻہہ ڳیوں۔ ولا کجھ دیر بعد ولا کھیݙوں۔ کوشش تاں کیتی کہ میں جنہاں ولاگ کھیݙدا ہی رہواں تے بݨاواں سی، لیکن او کجھ سٹیپ بݨ سڳن، کجھ نہیں بݨ سڳیے۔ چلو، کیونکہ میݙے نال ݙوجھا بندہ وی کائنی، نہ ہی ساݙے نال کوئی ݙوجھا بندہ ہے جیڑھا موبائل پکڑ کھڑیا تے ولاگ بݨاواں۔ چھوٹا بھائی واپس ڈی جی خان چلا ڳیا تے رضوان بھائی ہونی جنہاں او مصروفیت دی وجہ کولوں او وی نہیں آ سڳے۔ ملک صاحب ہن، ملک صاحب آپ کھیݙدے کھڑن، چھوٹا بھتیجا ودے، او موبائل پکڑ نہیں سڳدا، مجبوری ہے۔ چلو خیر۔ ویورز، بیڈمنٹن کھیݙ گھدی ہیسے، ہݨ مغرب دیاں اذاناں وی تھی چکن۔ ہݨ ڄلدے پیوں گھر، نماز وی پڑھدوں تے ساݙی دھنو وی جیڑھا نا تیار ہے۔ ایکوں میں تقریباً 5 توں 6 مہینے بعد چلیندا پیاں۔ میݙی اے 5، 6 مہینے بعد ایکوں چلائے میں، کیونکہ میں ڈی جی خان ہم، اتھاں جیڑھا نا میں ایکوں چھک تے کائنی ڳیا۔ اتھاں آ تے جیڑھے میں گھر آیا، اتھاں والد صاحب ہونی ایکوں میں پیک کر تے کھڑے کھڑے ہن، اتے جیڑھا نا کپڑا لا تے لکائی تے کھڑے ہن۔ میں آہدا رہ ڳیا گھر والے کوں جو ایکوں چلاؤ، کھڑے کھڑے جیڑھا نا خراب نہ تھی ونڄے، موبلائل نواں پاتا ہووے، کوئی مسئلہ نہ بݨ ونڄے انجن دا، بعد ویلے نہ کوئی کم آ ونڄے، کرواݨا پے ونڄے۔ لیکن والد صاحب نے ہک وی نہیں سݨیا کہ تیݙی شے ہے، توں آپ آ تے جیڑھا نا ایکوں چلاویں، آپ آ تے کڈھیں۔ تے ݙوجھی بائیک ہئی بھائی ہونی دی، او چلیندے رہ ڳئے، رائڈر وی ہئی، سی ڈی وی ہئی، او چلیندے رہ ڳئے، ایکوں ہتھ نہیں نہ لاوݨ ݙتا۔ تے ہݨ میں جیڑھے آیا ایݙے اڄ، ویسے تے چکر ایݙے پہلے وی لڳ چکے ہن، لیکن اڄ ویلے میں کہ چلو یار ایکوں ونڄوں ہوا لواؤں، کجھ ایکوں چلاؤں۔ تے الحمدللہ بہترین چلی ہے، زبردست چلی ہے، کوئی شکایت کائنی ݙتی میکوں گݙی میݙی۔ اللہ کریسی ایویں چلدی رہ ویسی، بہترین۔ تاں اڄ دا ولاگ جیڑھا ہے اساں اتھاں ہی کریندے پیوں اینڈ۔ ملدے انشاءاللہ نیکسٹ ولاگ وچ۔ تمام بھراواں کول گزارش ہے، ساݙے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو، بیل آئیکن ضرور پریس کریسو تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو تہاݙے تک بآسانی پہنچ سکے۔ تب تک اللہ حافظ۔